از نوکه خارنه چیتیم خارنا ایواره همیش سرشول خواهاتین چگه خیزانم چگه وضعی نباش بیبروگه و جامو گویشه وضع خارنه چگیم چه کار نظام کاره بدلیوان بدیان نه. ناوم رشید فریق رشید جیمه 29 ساله از دانشجوی باجر کوپنهاگنمه و از برواری ما گنده کیسته لدورا نوچه آمیدیه. من 14 ساله بی وقتی از هاتیم دانمارک سال 1998 گل خاله خواه و جون خاله خواه خاله ما از بکره خواه دانم از گلوی هاتمی وقتی دا دمام رشید جیگل خواه اینای براستی رشید کسک بو ممازن کرده بو هر روز میگل خواهش اینای وقت از او گل یک بونه هر احساس اوی کریه که از بابی و بلکه دای بابی خواهش ناز ناد کرد جبرهن دامینان کو از گل خواهینم کو بشید از بشیم هاریکاریه که بو کسو کاری خواب که می وقتی تا ظروف مل کردستان یلا نخواهش بین او بیم دیل در چون والله بنادای که وقتی رشید ملگل خوینای و وقتی بچیک بو وقتی ملگل خوینای ما اینا وره گلک راحت بو يعني ما ظنكرناوي گلک راحت بو سر نرم بو ما تشتي ما تقولي يعني بخبريام جيت كر ام داخلی مدرسه دانمارکی بین گل دانمارکی عین وکی قطابی دانمارکی ما گلوان درست خواندن الدسپی که وقتی هم هاتیم ویره براستی گلک نخواهش بی من چونکی جیه من 14 سالی بی و دوی وقتی دا 14 سال بی گل دایکو بابت خواب کسو کار خواهش وی وقتی دایدی وقتی میروب ترکید کرد او 2 سالت اولی براستی گلک نخواهش بی یعنی گلک احساس غریبیت کرد من بیرا دایکو بابت خواهد کرد بیرا خوشکو برای خواهد کرد بیرا کسو کارت کرد گل جارتیتم بیرا باجر ریدا یعنی او شیوه باجرت ما کردستان هاتین آودان کردن فرق بی گل باجرت بیره وقتی از هاتین بیره هر جه 16 سالیه دا دما مدرسه خواند هر وقتی دا از کتم ناف شولی داجی شول پیتزای متیر مطعم دکانت واسه گل شوله که زحمت بی هر چنده هنده جارا محز نکرجی بشم شولی بس مجبوری بی وقتی کام چهار شولت کرد مواسا هاریکاریا عائله خواد کرد با کردستانه خاله من گل هاریکاریا میکرد و گلک بوم باش بی اجی وکی مسئولیت اکی بوی بیم مسئولیت من برانبر به رشید اوه بو از رشید ریکم مدرسه و انسانه که باش تحویل جامعه رشید بده پاشی او بی وقتی که من وکی من گویی مال پیزا شولت کرد او بی اتویری دا مخال ویری دید Jamen, det er jo snart 8 år siden. یەکترناسی نیەمە گەڕێتەوە بۆ 8 ساڵ لەمەوبەر خۆشیەکەی لەوەدایە کە لە دوکانی پیزایەکدا یەکترمان ناسی لەوێ ڕەشید خواردنی دەبردە دەرەوە منیش قاپشۆر بووم Opvasker. ایدی ما پیک و آشنایی گلیکین و گلیک ناس کردن و هر و نویساندن و آخفتن و Det er udviklet. پەیوەندی نێوانمان بەهێمنی پەرەی سند و دوجار لە ئێوارەی یادی لە دایکبوونی مەسیحدا بووینە دڵداری یەکتری ام جهشتنیه که دی قسمت بی قسمتی ما ام جهاندینی که دویده آشنابینال گل کرد و دانمارکی گل فرقن بس مسئله کردی هاد بیجد هر ناف ملتا بگیره عاداتا Vi havde rigtig mange لە udfordringer. سەرەتایە بربەرەکانەی زۆر دەهاتە سەرڕێمان هاوڕێ و خێزانەکانمان پێیان وانە بوو کە دوو کەلتور واتە کەلتورەکەی ڕەشید و کەلتورەکەی من دەکرێت تێکەڵ بکرێن و ئەنجامەکەشی باش بێ دەستپێکی دا کەس و کارت من یعنی بچێکی بووان زەحمەت بی کو ئەس ژنێک دانیمارکی بینم و بچم
گلوانا خزماتی بکی موانتشتا یعنی بوانا دست بکی گل از زحمت بی راستی تایبت بو خالی من چونکی مسئولیت هم دستوی دابی از اولی دا نرازی بوم رشید گل کچی که یک دانمارکی زواجه بکرد دمام او کشکر دید که جیان هاوبش گر رشید پیکینای از هاد مسر به باوره انسان هر انسان فرق نینه چه دانمارکی بی چه کرد بی چه تشته فرق نکرد بومن بلکه تشته که دل رشید بیاد به اجی دلوی قبول بکرد از جبروی بود دعوت رازی نبوم چونکو تقالیدتوان و کیمه نبون جبروی مدگود حتیمال ادی زحمت بید و از مانوان مثلا بو ما فرقه بو گلک و تشتتوان جبر هنده از رازی نبوم Det gik fint. پەیوەندیەکەمان بەباشی دەڕۆژ بەڕێوە و لەگەڵ ئەوەشدا کە دژایەتێکی زۆریان دەکردین لە دوای 2 ساڵوامان هەڵبژارد کە هاوسەرگیری ئەنجام بدەین بەڵام تاکە کەسێک کە هەر لە سەرەتاوە پشگیری ئێمەیە کرد دایکی ڕەشید و خێزانەکەی بوو دست بگی او بی وقتی هنگی کوم تلفن بو باب خواه کردیم گوته از بخواه خیزانک دانمارکی اینم باب من دست بگید گوت باب کره من کسک دی نینه بو دانمارکی بو اروپی بو چیه یعنی اویجی ندیده بی هفتشتر نزانی که مسئله چیه بس دیو داشی هر گوت من بریار تایه تو چه بریار دی دواسا بدیم نزیکەی 4 ساڵ لەمە و بەربووین بە خاوەنی دەیڤید وقتی خدا دیوید بره ما ورد کرد بو روزه او جه ما ورد کردی روزه وی جهی آفریتا که کرد لیبی جیوی هنگی سالک بی تقریبا سالک و 3-4 هی بی دیوید زمانی کردی بی وقتی دا گله باش ببی Jeg er gået meget op i, at David skal lære kurdisk. من زۆر لەگەڵ ئەوەدام کە دەیڤید فێری زمانی کوردی بێت چونکە ئازانم کە دەیڤید گەورە بوو ئەگەر نەتوانێت لە زمانی کوردی و نەتەوەکەی خۆی تێبگات ئەو کاتە زۆر دڵتەنگە بێ هەروەها کە گەورە بوو ئەگەر ویستی سەردانی کوردستان بکات دەبێت بتوانێت لە زمانی باوک و نیشتیمانەکەی تێبگات بۆ ئێمە زۆر گرنگە کە ئەو هەست نەکات کە بێگانە و نامۆیە بە نیشتیمانەکەی Han lærer kurdisk. روزی جی منش خیزان خوا پرسی نوکه عادات و تقالیدت همین من دیدین و جا نوکه دوراته تو جی به ناف مداید ما ببینه کانه چاق لطه دیجه برد او بی سال 2012 بیگ بهم چون کردستانه ما او جی گل خابر Der var rigtig varmt. زۆر گەرم بوو گەرماکە نزیکەی 47 پلە بوو ئەوە یەکەم جارم بۆ خێزانەکەی ڕەشید ببینم Rashids familie. لدست بی که وقتی هم چون کردستانه هم طیاره دابین او بی خیزان من بچه که درس کرد دل دادا هندی بحث عادی بو کربین واندر هندی گوت بین بسرمان هون او کلتور یعنی نب خرابی شیوه کی خرابی از گو او عادات و تقالید دان هوسان به جا وقتی هم طیاره دا بچه که گلت درصد گوته نزانم متزانی وضعی نباشه حتی هم که هشتین کردستان جیک دم هم کردستان هاتین خاره و کسو کارت ما هاتن پیشایی ما و گله قدری ویگرتن و Altså, jeg følte mig mere velkommen. لە ڕاستیدا لەوێ زیاتر هەستم بە خۆشحاڵیە کرد وەک لەوەی لێرە هەستی پێیەکەم هم که هشتین بو مال او بی دیگامن دید وقتی دیگام دید یعنی دیگام گله قدری ویگرت و اوادی آوی که شنی یعنی چه که پتر خیزانا میشه پتر یعنی وضعی باشتر لحات یعنی خواه پتر بیانی نده نه خواه به یکیش آیلی دینا Jeg mødte hans mor og لەوێ دایکی و خوشکەکانیم بینی بۆیە لە ناخەوە خۆزگا خوازم کە ئەوان لێرە بوون لە لای ئێمە چونکە ئەوان جوانترین مرۆڤن کە من هەتا ئێستا بینیومە لە لای ئەوان زۆر خۆشحاڵ بووم و هەستم بە ئاسوودەییە کرد بیری دایکی ڕەشی دەکەم هەموو ڕۆژێک براستی کیفای گلب کردستان هات و کیفای خلقی ما هات و کیفای جهوارت ما هاتن کیفای همی هات ملت همی هات یعنی باش بیش صرف وکی صرف رازیه که بی بومه jeg lærte rigtig لەوێ mange فێری چەند وشەیەکی بچووک بووم små ord at kende. ئەتوانم بڵێم I Rilhatten. بەخێر هاتن
Ja. Og så kan jeg sige Esbenzima. من برسیمە Ash hashtag Kim. من تۆم خۆش دەوێ Marhaba. سڵاو 1, 2, 3, 4. 5, 6. پشتیم جنسیة دانمارکی ورگرتی او بیجابا من عسکری الوری درد شو او مدت تک بی از العسکریه بیم هر العسکریه جی مدوره آگر تمراندن الوری دید وی دمی دا دایره براوانی کوپنهاگین نفر پی لازم بین وی وقتی دا جی من تقدیم شولی کرد دایره براوانی پشتی هنگی 2 هفته پینه چون جاب مهات گوته متوی قبول کردی درجه تد باشن او بی وجاوی دمی دا منو خیزان خاپیک و مخادایک من مال خبر کرد و ام هاتین کوپنهاگین الجبر شولی بر کار خواهی بره دما جابا شولی به مهات کو از قبول کردم اوی روزه یعنی بار که خوشترین روز بی جیان آمده بی از گله گله په خوشحال بیم کیفام گله گله هات یعنی حج کو از تازه هاتیم سردار دنیای inklusiv skruer. از دوام خواهد ساعت 8 سپیده دست بید کم از چم دایره رئیس خال ویره خواه تقدیمت کم کو وضع هاتم و دویر دا از حاضری خواد کم پشتی اینکه از چم جلو برگت خواه و اشیاء خواه و وسایلت خواه حاضرت کم و فحصوانت کم کنی تشتم درست ایان پشتی تاقی کردنات تشتمه ام مسئولیتتن بیگ به ام درت که هم چین بو ویدیو کنفرانس ویدیو کنفرانس جی هندیه کو ام بشین گل مرکزت میدی باخوین کوپنهاگنه ام دانستاندن گلی که این کان شغل روزانه ده چه بتو که چه مشکلات باجر ده پشتی ویدیو کنفرانس دی ام چین تشتید خوین هر سر تشتی دی ویر داجی ام رین خاری وضعی کدود پرسین گلی که داخوین و صحبت خاطین و بحث شغل روزانه کین پشتی تشتی خارن ایدی ام چین ما اوادیا دوره های دوره روزانه های دوره دا بوما معلومات نیتین معلومات روزانه و تکنیک نیتین کام چه شغل خوابکار بردوام دین Så kalder vi op på, at nu skal der være overtryksventilator. ویره دا بسیارش مد که کانه تکنیک آگر تمراندن بیرام ما نه یا نه ام مجبوری نوانتش تا زیب کار بینو چونکی ما هوجهی به ها Jeg er jo så heldig at... من کەسێکی خۆششانسم کە ڕەشید لە وێزگەی ئاگرکوژانەوەی ڕۆژاوای کۆپنهاگن لەلام کار دەکات. من بەڕێوەبەری کارەکەم. ڕەشید گەنجێکی وریا و ئازایە و ئەو کارانەی کە ڕۆژانە پێی دەست پێدرێت بە شێوازێکی سەرکەوتووانە جێبەجێ دەکات. بە تایبەتی ئەو کاتانی دەڕۆینە دەرەوە ئەو بە جۆرێکی کارا و شارەزایانە ڕۆڵی خۆی دەنوێنی. پشتی شغل ما روزانه هر کسی که وقتی خواه شخصی هی یک ها چای باخود یک ها قهوه یک ها سر کامپیوتر یک ها ورزش کردن یعنی دی مروی حره وقتی این زار بومه هات تو سر هر شولکی به یا هر تشتکی دستی تدابت لازمه توی شولی و یا تشتاب زیترین وقت بهله و باز ده بلای سوار خواه آگیری اتویری دا لازمه تو زیترین وقت جرکی خواه برکه قناعه تشت خواه حاضر که کاروبار خوابی که خواه پا بجه سواره دا ات سواره دا جی ام همی هر کسی کش من زان که جهیمه چیه وقتی هم رشتی سر جه خواه ویر دا هم حاضر یا خواه رینشتی ما خواه حاضر که رئیس مویر داد بیشتن ایدی حرکت بده ایدی هم حرکت کیم بوجه این زار جهادی Det er kontorbygning over for Fils. از بخوایی که شوانا ما راستی از گل جاد ترسمت هندت اشتادا اتویر داد باور که هنده جاد بد خطا دلیمن اشتر سادا اتویر دا گل جا هزری متشن اتوان هزرات از هزرت کم که اری انسان بیری دا هنه توش مشکله که بیا یا رودا وکا چوانه وقتی هم گشتین جهه رودا و اتویر دا رئیس ما بزیترین وقت راپورت اکا سریع عدت مه کانه چه قومیه از و رقم 2 یا 2 کس زیترین وقت به خواب ها وجن بینایتی دا خلکی رزگار کن خوشبختانه گل جا وقتی هم چین وان انزاره اف انزاره مثلا انزارت راست نینه
یان انذارت خلطیه تیدا هنه چید بد خلطی هایی که خارم بخواد چه کرد به دو کلیو به سبب هنده کوف جهازه چوبن یعنی که جگاره کشابت دو کلی جگاری بیا سبب هنده بجادوی وقتی دایدی بچه که مروف مرتاح لیتید که و تأثیر که مازن نگهشت انسانه و تأثیر که مادی آن تأثیر که تکنیکیه گهشتی الویره وقتی هم سرشولی لازم هم روزی 2 ساعت ورزش جیب کن چون ورزش یک تشتا گله گرینگه بومه گرینگی او هنده چون که هم تشتا گله راد کن و دینین و گله جسم خواب کارتنی و گله قوی بی گله و وقتی تو کشتی ها قایق سر دریا سر بحری یا هنده بس گله وادی زحمته بس باشه یعنی 3 دقیقه 4 دقیقه 5 دقیقه گله باشه اف شوا جی وکی شوا سالا چوی شوا سر ساله و از سر شولی ادوی شوی دا گله شولی مه چون که تقینوا و تقتقوش گله تناوتنه ادبیری دا اف تقینات بن سبب گله رودا و گله آگر هل کرنی ابخوا ایک شوانا مکو محزت کر از شوا سر سال ناف عائله خود با ناف خیزان خو و کره خو می شوا سر سال گرمان در باز کردن لأما ظروفت ميت ولی هاتين اس مجبورم شي بومن يعني بري دا رزقار كيرنا انسانا گرنگتر الشوا سري سالي كو اسين پاري ام 24 ساعت سرشولی ادویری داجی لازمه روزانه دوش مخارن چیکن و دوش مجی مرکزی پاقش کن وقتی مخار نخواه چی کرد هدی هم همی پیک و ترین خار دور سفره خواه خارنه و ترین خار نخواد خوینه و چون که هم وکی آیله که ندویره دا هم گله چا بخواد نیک و مجبورین صحبت روزانه بکین و عین وکی آیله که کامل چا ترین خار ناف آیله دا واسه هم ترین خاری بره ساعت 11 به ویدی دم نوستنه هر کسی که کیف خواه بس ساعت 11 به وید آرامی اتمحته بید دیناندنه چونکی ایدی مروفت واسطت و مجبوره ایدی بموتن و بس هم هرت اینزار ده هر چند دم نوستی نجی بس هم هرت اینزار خدانه الویری ده من لەگەڵ ڕەشیددا کار دەکەم ئەو پیاوێکی قسە خۆش و کراوە و دەم بەخەندەیە لە کاتی کارکردندا بەڵام زۆر جار ماندووە هەست دەکەم هەندێک کات بە هیلاکی دێتە سەرکار بەڵام پێم وایە دەستبردنی ئەو بۆ ئەم کارە قورسە هێندەی دەستبردنی من وەک ژنێک بۆ ئەم کارە سەختە بۆیە هەستی پێ دەکەم و لە ماندووبوونی تێگەم چونکە ئەم کارە ئاسان نییە بری دو سه هیوا بین زارک بو مهات که آگیر بر ببی مالکه بینایت که گله مزن سود هم چون میره آگیری گرتی بی همی بینایتی دا رئیس ما هندک فرای کردن طبقه سری هندک جی فرای کردن طبقه خاری او بی پشتینگی گوتمن و از حوال خام فرای کردن طبقه خاری بومدی چی ویرد هنده تمرین ما طبقه سری تمرین هم چون یا خاری او بی مسحت کردی گل حوال خواه سحت کمی وکی دلوپت آوید خانی داد هات خاره وکی آفتی داد هات خاری هر دوی دقیقه دا ما حضرت کرد مگود باشه یعنی حضرت ویره دا از حوال خواه اگر اف بینایت اف حرفت سرمد آبید نکه باور که یعنی اف دانی مارکه همی بیدن نشیدن ما موی 2 ساعت داد ویره دارزگار کرد هاتو چو غازامن 9 ساعت تیرامه اگر یعنی اون 9 ساعت خلاص بیم او حضرت کرد اگر اون 9 ساعت هم خلاص بده چی که مدویری دا کی دید مرزگار کرد یعنی گله جا حضرت سری مروی داتی نو چن مروف گله ترستش وانتش دا I starten var det svært at forholde sig til, at دەستپێکردنی ڕەشید بە کارەکەی لە سەرەتادا زۆر سەخت بوو هەرچەندە من زۆر بیرم لێی نەیاکردەوە و
وەک کارێکی ئاسایی سەیرمە کرد بەڵام لە دوای 4 مانگ کە ئەو دەهاتەوە بۆ ماڵەوە باسی ئەزمون و بەسەرهاتی خۆی و هاوڕێکانی دەکرد ئیتر زیاتر بۆمان ڕوون بوویەوە کە ئەو لە ڕاستیدا کارەکەی زۆر ترسناک و مەترسیدارە بۆیە زۆر خەمی بۆ خۆم. افروکیجی که ایواریا نوروزه ام کرد پایتخت حسا کومد بین لیالک و آگیر نوروز هلتین عین وکی کردستانه و هر سال جاره که از او خیزان خواب پیک بتیم و ام نشادین کو و جشن نوروز ام آگیر هلتین و ام حسا جشن خواه روید بین ام تیم ویری خوشیا ویری جار جاری های بو خیزانا من چکی خیزانا من جار جار کردات بینه تو گل کردات آخو تو یعنی تی پتری تی که اللهی کردات کیتن یعنی باشم کومد بین گله بو کام معروف خوا با کوارش ارو کوارش یا کوارا دو کوارا دقیقتی دوید کرمن دایکای واسه علمان دی هیچ نکرده بیشتن کتو کرکی کرده تو ایل دانمارک خودی دای بس بابتا کرده قومتا کرده عادات و تقالیدت کردن بس تو دانمارکی بس تو کرده که دانمارکی از بخوای گل حش خیزان آخاتیم خیزان من گل احترام آمد گیرد و گل اشتاد که سر خاطر من یعنی گل عادات و تقالید تاین اشتاد که احترام و کلتور مد گیرد اش بر هم دیجی منه و چه جاره ازش خیزان خوا جدا مد حتی گل بشیم بجا اگر مرن نبود مرن ایدی ریکا مرن کس ناگیرد اگر مرن مجیک جدا بکردن ئێمە نزیکەی 8 ساڵە پێکەوە دەژین ئەمما وێ ژیانمان وەک خلیسکێنەیەک وابووە چونکە لە سەرەتاوە زۆر ڕقوکینە هەبووە بەڵام دەمەوێت ئەوە بڵێم کە زۆر خۆشحاڵم بەوەی هەر لە سەرەتاوە گوێمان لە قسەی کەس نەگرت دەتوانم بڵم دەبێت سوپاسی ئەو کەسانە بکەم کە لە سەرەتاوە ڕقوکینەیان هەبووە بەرامبەرمان چونکە ئەگەر لە داخی ئەوان نەبووایە ئێمە ئێستا هێندە ئاسوودە نابووین بەهۆی ئەوانەوە پەیوەندیەکەمان پتەوتر بووە و پێکەوە ماوینەتەوە و بەم نزیکانە دەبینە خاوەنی دوو منداڵ ئێمە زۆر جار قسەمان لەسەر ئەوە کردووە کە هەرگیز یەکتری بەجێ ناهێڵین و هەرگیز گوێ بۆ قسەی خەڵکی ناگرین چونکە دەزانین پەیوەندی ئێمە دەبێت هەتا کۆتایی تەمەن بەردەوام بێت ئەس بخوا گەلە حەزت کرد مستەقبەلی بۆ وڵاتی خۆ بۆ جووەری خۆ شۆر بکەم یعنی بۆ من بەلکی ئەvە هەر چەندە بوو مسەرفرازی ئەس بێری شۆر دەکەم بەس مەسەلا کوردی هەیە بێژتن هەر بەرێک جێخوا قەردرە یا دوێژیت بێژتن حاشا حاشا ئەگەر مرۆڤی گۆ حاشا خەلاص سایê سەبە گۆلانê berdêrê xwe be neku padşahek be xerîbiya be hêka yasayê jî dê bêjim her çende dê dirêjî jî bêt yasayê dibêje şam şekir e welat şirîntir e